لا عادي عادي عادي. والله حنتسابق. هو سجل يجي اطلع اطلع من الكادر، اطلع من الكادر، حول اشيل. مشيها نوتة موسيقى. عادي. مرة المسها. ترى في زر اذا لمسته حتطير. بسم الله يا حبيبي. هلا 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 هلا. عادي كده؟ لا لا عادي، مرة ما هلا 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 هلا. حسيتها كده كانت حضنتني يعني شوية، حسيته بالحضن والدفء. ما شاء الله ما شاء الله ما شاء الله. كيف تعرفوا انها عارفة انها حلوة؟ هي هادية، شوف الهدوء اللي فيها. الهدوء هو ثقة بالنفس طبعا. شفت كيف الهدوء؟ ايه لفت عليك يا الله، حضنته. تعال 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 تعال، حضنته. هذا الحضن، هذا الحضن اللي كنت ابغاه. يا الله.